السلام عليكم. مرحبا بكم في هذا الفيديو ان شاء الله. دونك اللي من خلاله غنحاولوا نديروا لا كوريكسيون ديال لا série numéro 2 concernant les ondes mécaniques progressives périodiques. D'accord. Donc غنحاولوا نخدموا هذا l'exercice numéro 1. D'accord. Donc بالنسبه للنونسي ديال l'exercice, donc قالك on crée à l'instant t égale à 0 en un point S de la surface de l'eau une onde mécanique progressive sinusoïdale de fréquence, donc n égale 50 Hz. Donc la figure ci-dessus représente une coupe verticale de la surface de l'eau. À instant t, la règle graduée sur le schéma indique l'échelle utilisée. D'accord. Donc شنو نقدروا نفهموا من هاد لينونسي ديال التمرين؟ قالك في واحد اللحظه اللي غنسميها تي ايكال زيرو. داكوغ. دونك في واحد البوان اس، دونك هنا سي لا سيرفاس دو لو. دونك في بوان اس غنكريي ولا غندير واحد لوند ميكانيك بروغريسيف سينيزويدال. داكوغ. دونك انا كنعرف بلي اون لوند ميكانيك بروغريسيف سينيزويدال عندها واحد الفريكونس. داكوغ. دونك الفريكونس اللي غنستعمل هنا سي 50 هرتز. داكوغ. دونك انطلاقا من النقطة اس، دونك النقطة اس كما تيبان لكم هي هاد البوان هادي. دونك هادي هي النقطة اس. دونك هنا فين غندير لوند ديالي. داكوغ. دونك لا فيغور ci-dessus représente une coupe verticale، يعني هاد ليماج هادي دونك تتبين لي واحد المقطع من ديك لوند. داكوغ. صافي. Donc la règle graduée sur le schéma indique l'échelle utilisée. Donc هنا عندي واحد la règle qui représente l'échelle. Donc l'échelle هنايا مثلا هنا كل carré كبير représente 1 cm. D'accord. Donc première question, قالك déterminer la longueur d'onde. Donc question 1, la longueur d'onde. Donc par définition, باش كنعرف انا على longueur d'onde كيما شفنا في الدرس، c'est la distance minimale entre deux sommets successifs. d'accord. بمعنى مثلا الا خديت هاد النقطه هادي، دونك هادي كتسمى سومي. دونك النقطه الاخرى هي هادي كتسمى سومي. دونك لاندا غتكون هي المسافه بيناتهم. دونك هادي سي لاندا. داكوغ. دونك شحال هي هاد لا ديستونس؟ دونك باش نحسب هاد لا ديستونس، دونك تقريبا من هاد النقطه هادي، دونك من هاد النقطه هادي حتى لهاد البوان هادي. دونك شحال عندي تما؟ شحال عندي من ديك البوان؟ دونك هنا قلنا كاري كبير كيمثل 1 سنتيمتر. دونك من هنا حتى لهنا دونك عندي 1 سنتيمتر. من هنا لهنا عندي 2 سنتيمتر. من هنا لهنا عندي 3. وهنا عندي 4 سنتيمتر. يعني لوندا شحال غتكون كتساوي؟ دونك لوندا ايكال كوا؟ ايكال 4 سنتيمتر. دونك إلا بغيتها بالمتر، دونك لوندا شحال كتساوي؟ دونك سي 4 فوا 10 à la puissance moins 2 mètres. Voilà. Donc on passe à l'exercice 2. Donc la question, quelle est la vitesse de propagation de l'onde à la surface de l'eau? Donc شنو هي السرعة باش كتنتشر هاد الموجة هادي؟ داكوغ. دونك كيفاش غنعرف؟ دونك غنشوف شنو عندي في لي دوني. دونك انا عندي لي دوني عطاوني دونك باش نحسب لا فيتاس، دونك سوا غنكون عارف لا ديستونس باركوري بوندون واحد لا دوري دو طون. داكوغ. سينو دونك انا ما عرفتش لا ديستونس وما عرفتش لو طون، بمعنى غنستعمل لا دوزيام غولاسيون اللي قرينا في الدرس اللي هي سي لا غولاسيون اونتر لا لونغور دوند اي الفريكونس. دونك شنو شفنا في الكور؟ شفنا بلي في ايكال لاندا sur T. Donc il a pris بدالة الفريكونس. Donc V égale lambda fois fréquence. Donc à la lambda déjà حسبتها، fréquence déjà معطية. Donc il suffit ندير l'application numérique. Donc pour l'application numérique, donc V شحال غتساوي؟ donc lambda عندي 4 fois 10 à la puissance moins 2. fréquence عندي 50 Hz. d'accord. Donc نحاولوا نديروا l'application numérique. Donc alqa la vitesse égale 2 mètres par seconde. Voilà. Donc V لقيناها بلي هي 2 mètres par seconde.
Donc on passe aux questions 3. Quel est l'instant où la coupe de la surface de l'eau est représentée? بمعنى donc شنو هي l'instant يعني اللحظة اللي كتمثل هذا المقطع. داكوغ اوترومون دي دونك كيسون الا بغينا بصيغه واحده اخرى مثلا غيقول لي شنو هي اللحظه اللي وصلت فيها لوند لهاد البوان هادي. دونك فين هو لو فروندوند والفروندوند هو هاد النقطه هادي مثلا هادي هي النقطه هادي مقدمه الموجه. داكوغ دونك بمعنى الا بغينا السؤال بواحد الساعه واحده اخرى غيقول لي شحال هي المده الزمنيه باش توصل ليا لوند لهاد النقطه هادي. دونك كيفاش غندير نجاوب على هاد الكيسيون. دونك دابا غنرجع لا غولاسيون ديالي. دونك تي دونك اون a دونك في شحال كتساوي. دونك في سي لا ديستونس باركوري سور دلتا تي. صافي. دونك انا بغيت علاش كنقلب على مثلا غنسمي هاد البوان غنسميها باغ اكزومبل نسميها البوان ان. داكوغ دونك غنقول دونك هي دي هي المسافة اس ان و دلتا تي شنو هي دلتا تي هي تي ان موان تي اس. داكوغ تي اس باردون دونك هي المسافة اس ان. دونك تي ان هي هاد تي اللي تنقلب عليها انا و تي زيرو راه تي اس نورمالمون راه هي تي زيرو. تي زيرو سي زيرو. داكوغ دونك تي شحال كتكون كتساوي. دونك تي ايكال في فوا اس ان. داكوغ مزيان. دونك في دونك اس ان هي هاد المسافة من هنا من هاد البوان اس حتى البوان ان. دونك شحال غتساوي ديك المسافة. دونك هنا قلنا في سي دو و اس ان. دونك هنا الا حسبنا هاد المسافة شحال. دونك عندي هنا واحد جوج ثلاثة ربعة خمسة ستة. دونك هي 6 سنتيمتر. دونك 6 في 10 أس ناقص جوج متر. داكوغ دونك تو كالكول في غنلقى بلي تي دونك 6 في جوج هي 12 في 10 أس ناقص 2 سكوند. دونك احنا حسبنا تي ديالنا. صافين. بمعنى l'instant t égale à 12 fois 10 à la puissance moins 2. دونك هي l'instant اللي غتوصل فيها هاد لوند هادي للبوان ان. Question 4 قالك on considère un point M de la surface de l'eau éloigné de la source S à une distance égale à 6 cm. Normalement هي البوان اللي خدينا حنا قبيله. صافي. Donc le point M reprend le même mouvement que celui de S avec un retard temporel égal à temps. D'accord. Donc la question c'est écrire la relation entre l'élongation de point M et celle de point S. Donc هذا question normalement ديال الدرس الاول. دونك شنو هي مثلا البوان S وهذه هي البوان M. دونك هذه هي البوان M. D'accord. دونك شنو هي لا غولاسيون دو ليلونغاسيون يعني الاستطالة ديال اس بدلالة ليلونغاسيون ديال ام. دونك كيما شفنا في الدرس الاول. دونك عندنا دونك كيسيون 4 دونك لا غولاسيون ديال ليلونغاسيون انتر البوان ام و البوان اس. دونك كيما شفنا كو ايكغيك ام à l'instant t égale y ys à l'instant t moins temps. D'accord. Donc باش نحسب طون هنايا دونك il suffit نابليكي la relation ديالي. دونك نورمالمون t طون هو هاد t هادي دونك 12 fois 10 à la puissance moins 2. دونك بمعنى ym à l'instant t égale ys à l'instant t moins 12 fois 10 à la puissance moins 2. Voilà. Donc on passe à l'exercice numéro 2.
Donc voilà l'énoncé de l'exercice. Donc le sonar est un capteur formé de deux sondes qui contient un émetteur E et un récepteur R des ultrasons. Donc il est utilisé dans la navigation maritime pour connaître la profondeur d'eau et permettre aux navires de s'approcher de la côte en toute confiance. Pour déterminer la profondeur de l'émetteur E, émet des ultrasons sinusoïdales vers le fond de la mer. À partir de ces ultrasons réfléchissent et sont captés par le récepteur R. Le graphe ci-contre représente le signal émis par E et le signal reçu par R. دونك غير كفكره باش نعرف شنو هو هاد السونار. دونك هاد السونار هو واحد لاباراي كتكون عندي في البواخر، يعني تيستعملوها في البحر. داكوغ. دونك شنو هو الدور ديال هاد السونار؟ هو انهم يحددوا العمق ديال المياه. صافي. دونك مثلا واحد السفينه ولا واحد الباخره غتبغي ترسى تحبس يعني في المرسى. داكوغ. دونك خصها تعرف العمق ديال المياه، يعني واش داك البلاصه تقدر تحبس فيها ولا لا. متفقين؟ دونك لوبجيكتيف ديال هاد التمرين هذا هو هاد لو سونار هذا. داكوغ. دونك كيفاش تيخدم هاد لو سونار؟ دونك عندي جوج ديال الحوايج. عندي واحد ليميتور، ان ليميتور دي زون ultrasons. داكوغ. دونك شنو هما بعدا اول حاجه خصني نعرف شنو هما لي زون ultrasons. دونك لي زون ultrasons هما ولا الموجات الفوق الصوتيه. دونك شنو هما الموجات فوق الصوتيه؟ دونك هما موجات تلك الفريكونس ديالهم. دونك الفريكونس دي زون ultrasons كيكون كبير بزاف، دونك تقريبا 20 كيلو هرتز. داكوغ. دونك هادو هما لي زون ultrasons، الفريكونس ديالهم كيكون تقريبا كبير بزاف. دونك هاد لي زون ultrasons ما نقدرش انا نسمعهم يعني ما يقدرش الانسان يسمعهم. داكوغ. دونك قلنا عندي واحد ليميتور، ان ليميتور دي زون ultrasons. دونك دابا اون فوا هاد لوند ultrasons كتخرج ليه هنا من ليميتور، كتمشي كتضرب في السطح ديال البحر. دونك تضرب في السطح ديال البحر وكتنعكس. دونك ملي كتنعكس عاوتاني كيشدها هاد لو ريسيبتور. دونك هذا المستقبل ديال لي زوند ultrasons. داكوغ. دونك هنا عندي ليميتور كيصيفط هاد الموجة الصوتية الفوق الصوتية. دونك كتوصل لو فون، يعني العمق ديال تتوصل حتى فين كاين عندي لو فون دو لا مير. داكوغ. ومن بعد كتنعكس وكتجي لو ريسيبتور. داكوغ. بحال اللي عندي واحد الكرة مثلا وعندي واحد الحيط قدامي، دونك كنضرب داك الكرة كتنعكس في الحيط وكترجع لعندي. داكوغ. دونك هذا هو لوبجيكتيف ديال هاد التمرين ديالنا. دونك هنا عندي واحد لوسيلوسكوب. دونك هاد ليميتور وهاد لي ريسيبتور سون روليي افيك ان اوسيلوسكوب. دونك شنو يعطيني هاد الاوسيلوسكوب؟ تيحول ليا داك لون تيحولها سو فورم دان سينيال الكتريك. داكوغ. دونك هنا هاد لو سينيال 1 représente le signal émis par l'émetteur. وهذا اللي بالزرق هنا représente le signal reçu par le récepteur. d'accord. دونك عندي 1 هو الاول و 2 هو الثاني. دونك هادشي شي سي لوجيك منطقي. علاش؟ لحقاش لوند كتخرج من ليميتور كتبقى واحد شويه عاد كتوصل لي ريسيبتور، ياك؟ ماشي العكس. ماشي الريسيبتور كيشد لوند عاد كتخرج من ليميتور. دونك ليميتور هو الاول عاد كتوصل avec un retard. Donc avec un retard كتوصل ليا le récepteur. Donc ils sont donc ils ont demandé de quoi? Donc de définir une onde mécanique progressive. Donc définition d'une onde mécanique progressive. Donc la définition هذا donc راه ديجا عرفناه في الكور، دونك ما يمكنش نعاودوه. Donc la définition d'une onde mécanique progressive, donc كما قلنا c'est la propagation d'une perturbation dans un milieu matériel avec transport de l'énergie sans transport de la matière. Donc la définition هذا voir le cours. Donc ما غنعاودوش تلقاوه في الدرس ديالكم. D'accord. Donc on passe à question numéro 2. Donc question numéro 2. L'onde sonore est une onde longitudinale ou bien une onde transversale. Donc هذا question ديال الكور. Donc الموجات الصوتية واش هما موجات مستعرضة ولا موجات طولية؟ Donc كيما شفنا في الكور que les ondes sonores ce sont des ondes qui دايرين
longitudinale علاش parce que la direction de propagation est parallèle avec la direction de perturbation. Donc l'onde sonore donc voilà, donc l'onde sonore est longitudinale parce que, ou bien car la direction de propagation est perpendiculaire à la direction de perturbation. Passe aux questions numéro 3. Donc, je nous donne la question numéro 3. On utilise des ultrasons de fréquence. Donc, attendez, fréquence ديال des ultrasons. Donc, كما لاحظتوا هو fréquence كبير بزاف اللي كيساوي تقريبا 200 كيلو هرتز. Donc, ça veut dire c'est 200 fois 10 à la puissance 3 Hz. Qui se propage dans l'eau de mer avec une célérité V égale 1500 mètres par seconde. Donc, السرعة باش كينتشروا هاد les ultrasons في الماء donc تساوي 1500 mètres par seconde. Donc, question 1, calculer la période T et la longueur d'onde de l'onde sonore. Donc, أول حاجة باش نحسب البيريود. donc شنو عطاوني في لي دوني؟ عطاوني الفريكونس. donc شنو كنعرف انا الغولاسيون ما بين البيريود والفريكونس؟ donc كنعرف بلي T égale 1 sur N. متفقين؟ donc بمعنى T égale 1 sur 200 fois 10 à la puissance 3. donc tu calcules fait. donc شحال غنلقاو؟ donc tu calcules fait غنلقاو بلي T égale 5 fois 10 à la puissance moins 6 secondes. Voilà. Donc question pardon, donc calculer la longueur d'onde lambda. donc باش نحسب la longueur d'onde lambda donc شنو كنعرف la relation entre la vitesse et la longueur d'onde. شنو هي la relation entre la vitesse et la longueur d'onde? donc V O égale lambda fois fréquence. متفقين؟ donc maintenant lambda شحال غتساوي؟ donc غتساوي هي V E divisé par fréquence. donc شحال غتساوي ليا؟ donc V E هي 1500 و fréquence هي 200 في 10 أس 3. donc application numérique. donc شحال غنلقاو lambda؟ غنلقاو هي 7.5 في 10 أس ناقص 3 متر. فوالا. donc on passe question B. déterminer du graphe la durée delta t. donc شنو هي ديك delta t؟ donc delta t هو le retard temporel entre l'émetteur et le récepteur. يعني delta t شنو هي المدة الزمنية اللي استغرقتها الموجة باش تمشي ليا من l'émetteur حتى le récepteur. donc il رجعنا للسينيال. donc signal 1 représente quoi? donc représente le signal émis par l'émetteur. signal بالزرق représente le signal reçu par le récepteur. d'accord. donc باش نحسب دلتا تي donc ديما كنمشي نشوف المقدمة فين عندي. المقدمة عندي هنا المقدمة ديال السينيال ماشي من الاخر. donc كنشوف المقدمة. donc هنا المقدمة ديال السينيال الاول المقدمة ديال السينيال الثاني ولا كناخد الاول مع الاول. داكوغ. donc هنا شحال هي هاد المدة الزمنية؟ donc تقريبا من هاد البوان هادي حتى هاد البوان هادي. donc هادي هي دلتا تي تقريبا حتى النص من النص حتى النص. donc شحال عندي من كارو تما؟ donc تقريبا عندي واحد هذا راه النص. donc واحد جوج ثلاثة أربعة خمسة وهنا راه بادي من النص حتى النص تقريبا 6. donc 6 ديال الكاروات. donc دلتا تي égal 6 fois. donc هنا عندي كل كاري représente 5 ملي سكوند. donc 6 ديال الكاروات بمعنى 6 مضروبة في 5. donc 6 مضروبة في 5
fois 10 à la puissance moins 3. Donc خصني نحول الميليسكوند خصني نحولو للسكوند. دونك دلتا تي شحال تعطيني؟ دونك 6 في 5 هي 30. دونك 30 في 10 أس ناقص 3 secondes. Très bien. Donc, question 6, on suppose que les ultrasons suivent une trajectoire verticale. Exprimer la profondeur D en fonction de delta T et VO. Par la suite, calculer D. Vas-y. Donc, là, je ne sais pas si fait question 5. قال لك بلي هاد لي زولتراسون سويف ان تراجيكتوار فيرتيكال، بمعنى الى اعتبرنا بلي هذا هو ليميتور، دونك هذا هو ليميتور وهذا هو لو ريسيبتور، مثلا ليميتور و لو ريسيبتور، دونك مثلا هذا ليميتور وهذا هو لو فون، هذا هو فين عندي لو فون، داكوغ. دونك قال لك بلي هاد لو سينيال هذا كيمشي فيرتيكالمون، يعني كيمشي هكا كيضرب في لا سيرفاس دولو، متفقين؟ وكينعكس على هاد لو فون وكيرجع هنا وكيشدو لو ريسيبتور. دونك هنا عندي لو ريسيبتور. دونك لا كيسيون قالك كالكولي دي. دونك دي شنو هي المسافة؟ المسافة ما بين ليميتور وعمق ديال و لو فون. دونك هاد لا ديستونس من هنا حتى هنا، دونك هي لا ديستونس دي. دونك حنا باغيين نحسبو هاد لا ديستونس هادي شحال كتساوي، داكوغ. دونك باش نحسب لا ديستونس نرجع ليكسبرسيون ديال لي فيتيس. دونك في ايكال كوا؟ دونك في او دونك شحال كتساوي؟ دونك هي المسافة المقطوعة. دونك هنا دابا تقول لي شحال المسافة المقطوعة، كي لا ديستونس، داكوغ. دونك لا ديستونس هي شحال؟ دونك لاحظ معايا، دونك قلنا لون كتمشي من ليميتور وكتضرب في لو فون، يعني كتقطع واحد دي، كتكون قطعت ليا المسافه دي، ومن بعد عاوتاني كتضرب في لو فو وكترجع لو ريسيبتور، يعني كتكون قطعات واحد المسافه عاوتاني دي، يعني كتقطع ديك المسافه دي مدوبله. بحال اللي عندي واحد الكره كما قلت لكم، داك الكره كنضربها للحيط وكتنعكس في الحيط وكترجع لعندي، بمعنى شنو هي المسافه اللي المسافه اللي قطعت هذيك الكره؟ دونك هي لا ديستونس باش مشات زائد لا ديستونس باش رجعات، متفقين؟ يعني ديك لا ديستونس ضربتها مدوبله، بمعنى شنو نقدر نكتب؟ يعني دي زائد دي اللي هي دو دي، داكوغ. دونك لا ديستونس باركوري سي دو دي. وشحال هي دلتا تي؟ دلتا تي دونك هي المده الزمنيه اللي ديجا حسبتها انا. دونك دلتا تي هي لو لا دوري اونتر لو سينيال روسي لو سينيال ايمي، دونك غتكون هي دلتا تي، داكوغ. دونك بمعنى الا بغيت دي، دونك دي شحال غتكون عندي؟ دونك دي هي دونك هي في او فوا دلتا تي مقسومه على جوج، داكوغ. دونك بور لابليكاسيون نيميريك، دونك دي ايكال شحال؟ دونك في او، دونك في او شحال عندنا؟ هي 1500 فوا دونك دلتا تي تقريبا دونك قلنا 30 في 10 أس ناقص 3 ديفيزي بار 2. دونك دو كالكول في شحال غنلقاو دي؟ دونك غنلقاو هي 3.51. دونك تي ايكال 3,51 متر. فوالا دونك هكا نكونو سالينا ليكزيرسيس ديالنا، ليكزيرسيس نيميرو 2.